علماء کرام تشریف فرما دی دیتا دا پتہ دا تجربه سره ثابت دا سا چې د محبوب صلی الله علیه وسلم په ذات اقدس باندې هدیه د درود ټول نو سیوا یا د درس حدیث په موقع باندې کیږي یا د عالمی مجلس تحفظ ختم نبوت زیر اهتمام په جلسه وای کنا صلی الله علیہ وسلم کلا دے کائنات کے رب کریم د تخلیقات معاملہ نو شروع فرمائلے حتی چی خپل عرش مبارک کے ہم نو جوڑ کرے اللہ یکو تنہاو خود محبوب صلی اللہ علیہ وسلم ذکر پیدا کریو سسرے پیدا کریو دا محبوب صلی اللہ علیہ وسلم دا نور نبوت تخلیق کے فرمائی لیو نو چکل ایس نو دا آقا ذکر مبارک موجود ہو کلا چی عرش مبارک جوڑ کھا نو دا عرش مبارک پا اوبو بانے کے خدا اوبو دا پاس چکم شے پروتی اگر پیگی نو دا غرپا ختم ولولا پارا اللہ کریم نسخت تجویز کرا سا قلم رہ حکم کا چھ نور جلی خط سرا زما پا دے عرش مبارک بانے چلے مشرق نوالا تر مغرب پورے دا کلمہ لکت سا لا الہ الا اللہ محمد الرسول اللہ نو چکلا نور مخلوقات نو جوڑ کری لا دا آدم علیہ السلام پیدایش مبارک ہم ندے شوے لا دا ارواح مبارک و تخلیق ندے شوے خود ذکر دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سدے لگ جواب راک بھائی موجود دے سدے موجود دے او کلچ دا ارواح مبارک و تخلیق کا دا انبیاء و رسول او یا دا اغوی دا امتونو التہم دا محبوب صلی اللہ علیہ وسلم ذکر مبارک موجود دے پتسکے پا عالم ارواح کے سنا معلومی گی دا قرآن مجید دا یو تقین معلومی گی سنا الستو بربکم ایزستا سے رب نیم اللہ پاک دا ٹول ارواح چی دی دا چی را جمع کرل نو دین تپوس فرمیلو سا ایزستا سے رب نیم نو دا حدیث مبارک مفہوم دا سے دے چی ٹول خلقو دا محبوبین ڈلے سیرو مبارکو تکتو محبوبین ڈلے کم یودا محبوبین ڈلہ دا انبیاء و رسول دا علیہم السلام نو دی خلقو دا چا سیرو تا قتل دا انبیاء و رسول دا ارواح مبارکو سیرو تا قتل چی دی سوائی چی منگ اغوائی چی دی سوائی منگ اغوائی و آقا ارشاد فرمائی صلی اللہ علیہ وسلم مفہوم دا سے دے او دی ما سیرے تا قتل چی دی سوائی نمونگ وائیو بیادا نور وائی آقا فرمائی زڑنبے حق کسیم زڑنبے حق کسیم چی ماویلی دی بلا او امتزمار زمگ ربے نبی اور پسیر محبوبینو ڈلی فرمائی دی قالو بلا دا دی ذکر اللہ کرے دے دی ٹولو سوئے چی او امتزمگ ربے خود جاب وینا دا چاوینا ووردا ادا قائے نامدار محبوب کردگار شفیع المذنبین رحمت للعالمین خاتم النبیین جناب محمد الرسول اللہ وائٹول صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم